اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصحبه سيدنا محمد وبارك وعلى آله. أما تأيند قدو سار كاتي باجي يسويف تشن كوني نون كبر كاتي موجة سويف قرشة يسار تايبر كواتا أنتي ما جكتون موت كبر كاتي موت. السلام عليكم. وعليكم السلام كاتي وسوك. إيه بيرسا باسا سبوت سيار راز دو خاندانة دو بني غياس مرتني وورد سلاسني تاوي لوكم سيار فاهم. واس لغز غرام تجيران بيش خطر نار تياس كتم بچه ما تامو دام. بيرسا غادي كات كان تامو وقت يوم تيبو ثاكرو تا جيجيران هني. أنا لغز جلدي. الله الله. راس سب بيرسا بيجا جيجي. جاسا. مگر اخ کتا ونه چا سوی پخ کچن مریدا پریدا نون کیا میچ باسن تو چکا سنان کرنے یوم دے ناز کیا سارو ہے پیر سے میں ایسا کرا صبح سنان بیٹے ڈٹال صاحب نے سے تمہاں با ٹینشن ہوئی نہ پاکن دوسرا سن چلو چلو ٹھیک ویسا کو سمے ہر اللہ ہر اللہ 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 ساتھ سازو اللہ اللہ السلام علیکم وعلیکم السلام وعلیکم تا سلام جی جی تا سر تا سر بیا پتر بیا پتر کیا چن پروان اللہ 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 شکر رب کن تھی ٹھیک پیر صاحب بہ سا دور پہ مے بوز کہ تھی زبردست پیر صاحب یہ بشیر احمد زبردست پیر پیر صاحب مجھے تعی ضرورت تعس بن تین تعس بن مے نش مگر تعس کت خطر ضرورت پیر صاحب بہ گا ہمسا لڑکس پڑھنس مجھ برو گھن مجھے گھر وسان دہی بیس دن سہ پڑھنے تھی دے مے تعس حس بہت تمہیں پڑھنس مجھے کیا پرواہ تعس دم زبردست بیس لگس سود یت کن بیس سود لگس اے مسا بہ ٹینشن یہ پن پھر یہ تعس دس گھر یکدم تمہیں برو بزرگ گئی ضرورت نا لگس آج گاش تہ گوت کم توے تیوت اتنا تعس دم ٹے مگر یہ نل ترا ترا ثم بر پرواہ کی ٹھیک ٹھیک تعس کیا کر کما خدا محنت ترسا سوال نگس اللہ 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 تو اللہ ہُس دہی کر گو دم نظر مریضن کیا مگر مے باسان رپ زبردست ان بوجھ مریض مریض مگر تو مے باسان یہ دہ رپن اونمت یہ مریض چون گھر کھڑت تھا مے ون تھی کھڑت ٹھیک پیر یو ٹھیک کھٹت شور تھا ہاتھ روپیہ دیا ہٹس آج ٹاس تو مگر یہ دن شورس ٹاس دن ہتنس دہ روپیے گئی ٹھیک یہ گئی ہاتھ مے مے گرل بندی اتنا کھیا کافی تھو چنس وات بوز ونی بیا ونی تمہ سات دمے خدا اللہ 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 وعلیکم السلام ٹھیک پہ اصل پہ تھی پہ ٹھیک زیادہ ٹھیک ٹھیک چھ کران بہت زنان سی کت کر وی کر سو سلام پک فرمائی تو جناب امس کیا دلیل اللہ مے باسان امس تصرف مگر بہ ونے اخ اگر نمس بہ کر تصرف تیل کرے نمس کہیں تیر تصرف بوتھ دہن منٹن نبر یوت کال امس تصرف کر کی پھر اللہ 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 برو پہ برو پہ کتر نظر خدا یور تصرف تصرف بدل تصرف امس بائے وہ گنگرائے کر امس کنن مز اوسمت ایئر فون یہ رات چلان ویٹ کر عشق
تاوی باشه اینس بوس چھ پھٹ اچھا دپے مے چھ بازل تاس مے ونے اکھ کتنا وین وین دیزی یا پھن باشی چکر کاما نہ یار پھن کی چکر کاما نہ اکھ اینس بوس کر آو دپے اینس کر دلیو نانگا مینس بوس کر اچھا اچھا کات بول مین امر اٹھ سے کر پیرس مے پیر برکت مے ए थासा छड्रा सा पीर सा बे छड्रा सा मैं डाटा सेज नहीं के नाकदै मार छड्रा है मैं का जस करने में गलत में के 500 रुपए लगे नाक तो 500 तक काट 500 रुपए कर 500 कर 500 कम रुपए वीडियो पीस दीदी लोड दी जाए यू एम की पेट बोलो गांधी जी छाया था ना कि तो गोड़ वाला ये बस था तेरे फ्लोर से ने जान मर गए बता दिया था मैं एक ही चोशी मैं जो बासन गांधी जी चूस ना के बाद वो चेस कैंसिल पर चुका पूछा था चने की चने की है थी ये मैं आवाज बात सोचस वाह ना इसका रे इस बॉयस आलो दबा इस कोरी में तास पता है यार तू बड़ा फकर गांधी हो संजय गांधी तू जूते یہ سر کیا دے لے کیا ہو جائے ابھی سست تصرف نہ مگر سے بدلے تصرف چاہتا ہے نہیں سو فکر کیا چن پرواہ سے کرے میں کوڑ میں گس مگر اخ سے ونے نہ بول بٹوار تک اس وہ یہ سوپ میں جا گھر میں اس کڑ بن واتو بوس تک کیا چن مگر اج جس کیا خرچہ ورچہ خرچہ جس جوڑ مگر کھائے میں سو میں ابھی جی میں اے کیا سے تک ہو رہا ہے تو جہاں نہیں تو جہاں بھی خدا اس پر جی میں بیان پر سوچ جاتے بسو جا بٹوار میں کڑ بن جوڑا جس تکلیف چنتا کروں سوپ میں ونے تو کیا چن پوچھ رہا خدا بھیا مگر اتھ چیز ونان ژے بوز مےٚ باسان رۄپے بنے آز زبردست رۄپے بنے آز ونی تہٕ جلدی باقی پتہٕ ژٕ آز گٔے زٕ گٔے ترٛےٚ گٔے ژور ژےٚ پٮ۪ٹھ چھُنہٕ بروسہٕ مگر صبح بہت بیٚیہِ نیر صبح مگر سُلی بہٕ صبح ژیر نیر پُشتراو